ایشی من دانا۔ نی واجہ، گوشی واجہ، نی ہمشی امیر ارسلان ءَ اے درو زرت واجہ برابر کتنت۔ نی امیر ارسلان خوشحال و کندان، واجہ ملکہ نجات دیں، امیر ارسلان خوشحال کندان و شادان، حقہ خاکستری وتی کیسگا کتن، پیرزال من دیما کا، سلام پشتا، آئی پشتا من داخل باغ بیتاں، امیر ارسلان بسم اللہ کت، قدم من باغا ایر کت، انگار کہ حرم شداد با آئی دیما آئی نظر جلوہ کنگا۔ یکی باغ بهشت از وی نمونه، در او گلها شکفته گونه گونه، در آن باغ از صندل و عود و عاج، به زینت ربوده ز گردون خراج۔ شی یا باغ بہشت نمونہ ایں دیتی کہ ما آئی توکا گلاں شوقیں شگفتہ ایں کہ تازہ گلان دپ پچ بیتہ، نمونہ نمونہ ہر پیمیں گل۔ و ما باغا صندل، عود، خوشبو، عاج، با پونزا بہ مشام آئی یعنی وشیں بو رسے بہ زینت ءَ، انچو زینت داتگ کہ بہ گردون یعنی ہمے پیما کشتگ تاں ردیپی، چو گردونی گرد گرد ءَ کشتگ ردیپی وتی اڈ کتگ تاں کشتگ تاں تے۔ چہ ہر طرفا جدولاں آپ ءَ چون سلسبیل، گوشی چہ ہر نیمگا جدول آپ ءَ چو سبکاں چیر درختاں روان بیتگ تاں، بو گل و ریحان و آواز مرگانی خوش الحان، یعنی خوش آوازیں نوای بلبل، آواز بلبلانی و ہوش چہ سرا امیر ارسلان ءَ گا بدر رفت۔ صاحب کتاب ادا دگہ شعرے لکھتا، گوشی: نسیم خلد می‌وزد مگر ز جویبارها، که بوی مشک می‌دهد هوای مرغزارها۔ فراز خاک و خشتها دمیده سبز کشتها، چه کشتها بهشتها نه دونه نه ده، چه کشتها بهشتها نه ده نه صد هزارها، ز نای خویش فاخته 200 اصول ساخته، ترانه‌ها نواخته چو زیر و بم تارها۔ نسیم خلد یعنی ہر پیمیں درچک و گل، واجہ بو خوشبو اودا ہر پیما جوانی آپ روان تاں روگا تنت۔ درچک ردیپی تر تمیز چو گل بہشت پیما کشتگ تاں، بو مشک و زعفران ہوایا، ہوای چست بہ مشام رسے، مرگانی آواز و خاک و کشتاں ردیپی پرچتگ تاں، سرسبز تاں و چو کشتگ تاں چو بہشت پیما، نہ 10 نہ 100 بلکیں ہزارہا ردیپ تاں۔ چہ نا یعنی چہ ہر پیما خوشی ء وتی منا آواز 200 اصول پیما چو ساختہ ردیپی پرچتگ تاں۔ ترانہ ما وانگا تاں مرگ چو چیرا درختانی و تارانی شاخانی سرا نشتگ تاں۔ و مئے و خیال واجہ معنی انچیں پکندند همهمه کشیده اند زمزمه، به شاخ و سر و بن همه چه کبگ‌ها چه سارها، ز ریزش سحاب‌ها بر آب‌ها حباب‌ها، چو جوی نقره آب‌ها روان در آبشارها۔ ہمے پیما گوشی رتکگ تاں ہر پیما دیوال و جو و کشتگ تاں چو مرگانی آواز زمزمہ کنگا تاں و بہ ہر شاخ سرا سر و بن تمام چو کبگاں، کبگ و زانے سیسی، چو ہمودا خوش آوازی وانگا تاں، ہر پیم پرچتگ تاں، بہ رچگا درچکانی تاکانی و گلانی و آپاں و آپانی حباب، نہ حباب ہمے چیزے کہ بخار در کنه، آپ چرا چو نفسی چیزے کشه در که برزا ترکی، ہمے حباب گوشن شیا، نہ ہمے حپوک پیما ترکی نہ کہتیں برزا۔ چو جوش، چو مثل نقرہ، نقرہ پیما، چاندی پیما، آپ آمان توکا انچیں جوتاں چو نقرہ اڈ کتگ تاں۔ جوشی نقرہ تاں۔ آپ آن توکا روانا، آبشار آمان رچگا تاں۔ کمکے در باگا گردش کت، سیل کت۔ پیرزالا گوشت، اے مات مہربان، ملکہ آفاق پرلکا ما کجا ہستیں؟ پیرزالا گوشت، در ہمے باگا ہستیں۔ غیر چہ من کسے نزانتیں کجا ہستیں۔ حال کمکے تو بتر سیل بکن تا من چند گیاہ باگ بچنوں، بہ مغز سر پولاد زرہ و کمر وزیر ملمے اڈ بکنوں۔ بعد گڑا ما تو رویں ملکہ کاریں۔ رپت، بعد چہ ساعتے گوں یا دستہ علپے کاہیا گوں و در دستی اتک، حقہ‌ای چہ امیر ارسلان ءَ گپت، آ چند گیاہاں گوں مغز سر پولاد زرہ کمر وزیر ءَ ہوری کتاں، یا ملمے اڈی کو۔ ملمے اڈی کو، مرہمے ما حقہ‌اں توکا ہما چیاں توکا رتکنت، ہمے حقہ کہ ہستاں قدیم، لہتے داریگاں، لہتے سنگیاں، کہ آں توکا دوا ما اڈ کتا، ما کتاں زمانگا۔ آیاں بہ امیر ارسلان ءَ دا و آ شیر بیشہ شجاعت ءَ وشی حقہ ہاں گپتاں، ما وتی کیسگا کتاں۔ پیرزال ءَ دست امیر ارسلان ءَ گپت و گوشتی، قربان بو، ما ہنی دگہ کارے نداریں، بیا رویں دگہ ملکہ ءَ نجات دئیں، چہ بندا چہ نجات دئیں۔ امیر ارسلان گوں شوق تمام دست، من دست پیرزال گپتی چہ خیاباناں و پر گل تاں، گلانی کرا گوست در پای قصر گردون گوشی، یک قصرے ہستیں کہ تری وتی منا گردونی تری تینا گردون کن، گردش کن دور تا دور۔ و اساسی گوشی بلندی رسید، اے جایی کہ بلندی ہمیں قصر در حال گردش رستن کہ کنکرہ بہ قبہ سپر گوشی برابری کت۔ ہما کنکرانی سرا برتی و باز عالی و یعنی سک شر و برز ات، لیکن ہچ رخنہ دگہ یعنی ہچ پیمیں دری پر نیست۔ امیر ارسلان ءَ گوشت، اے بنا چی ایں؟ پرچیا ادا در و منظر نیستیں؟ پیرزال ءَ گوشت، اے قصر پازر ہستیں۔ دولت ءِ 10 سر پادشاہان در آئی توکا ہستیں۔ پولاد زرہ دیو اے قصری طلسم کتہ و دران اے قصر مسدودی کتگاں۔ ظاہر نباں۔ باید ہاکستر پولاد زرہ گوں ہاکستر آئی ماتگا ما آپاں بریچے، ما اے قصر سرا آپاشی بکنیں۔ یعنی چنڈکارے بدے تا دراں ایشی نمایان بباں، ظاہر بباں۔ امیر ارسلان ءَ گوشت کہ ملکہ در ادا زندانی ایں۔ آ پیرزال ءَ گوشت، خیر، در اے قصر توکا بغیر چہ ثروت ءَ چیزے دگہ نیستیں۔ ملکہ چہ جائے دگہ ہستیں۔ امیر ارسلان ءَ گوشت، منا گوں ثروت ءَ کارے نیستیں، ملکہ ءَ منا نشان بدے۔ پیرزال ءَ کندت، گوشت، جوان، صبر بکن، با جاگہ ہم رسیں، رویں۔ و ہمے پیما رپتاں تا بہ کاخ ایوانی رستاں۔ جاہے کاخے ہست، ایوان یعنی نندگ جاگہ، دیوان جاگہ۔ امیر ارسلان ایوان شیکے شریں و کشنگیں شرینے دیتی کہ پرش آئی ءَ گوں زربافت اتاں۔ یعنی زربافت ریشہ مروارید اتاں۔ ریشہ یعنی ریشگ ءَ پرشے مروارید پیما اودا پچ کتگ اتاں۔ تخت طلاہیں ماں وسطہ ہما ایوان مجلس ءَ ایر کتگ۔ پردہ ریشہ وشی مروارید ہمودا آویزان تاں، درتکگ اتاں۔ پیرزال گوں امیر ارسلان ءَ گوشت، قربان بہ من، برو در بالا اے تخت استراحت بکن تا من بروں ملکہ ءَ زینت بدوں، آرائشی بکنوں، بسمبہینونی، ساعتے دگہ بہ خدمت ءَ بیاروں تئیگا۔ امیر ارسلان داخل ایوان بیت، چہ تخت ءَ برزا رپت، تکیہ یعنی سرجایاں متکائیں زرنگاریں کہ ہمودا ایرتاں، یک ساعتے چند شمدان و روکی کتاں گوں شماں کاپوریں گوشی روشن کت آرتنتی۔ ماں مجلس ءَ ردیپی پرچتنت و ایر کتنت۔ چہ مینا وتی من چند شیشگ شراب و چنچو جوجہ کباب، میوہ، مزہ، چہ ہر پیمیں میوہی آورت و مجلسی آرائش کو۔ امیر ارسلان گوشت، مادر، یعنی گوشت، امیر ارسلان گوشت، مادر، یعنی امیر ارسلان گوشت، یعنی اے ما، گوشت، ما نی ہلاک بیتوں، خستہ اوں۔ پس آخر ملکہ کجیں؟ یعنی امیر ارسلان گوشت، مادر، ما ہلاک بیتوں، خستہ بیتوں۔ پس آخر ملکہ کجیں؟ پرچی آئی نیتیں؟ پیرزال ءَ گوشت، پرزند، ہمے ہنی کئیت انت، وتارا آرائش کنت کئیت۔ حالا شما دگہ کارے گوں من ندارے، منی گونا کارے شمارا نی، منا مرخص بکنے، برون در یک گوشہ استراحت بکنوں، پیروں زیت خستہ بوں۔ امیر ارسلان کرا عذر بازی لوٹے و آئی مرخصی کو۔ پیرزالا دعا بہ امیر ارسلان ءِ جانا کتی، دعائی کو۔ رپت، چند دقیقہ طول نکشے، چم امیر ارسلان ءِ بہ درا منتگ تاں کہ چہ در ایوانا یک کرس آفتاب گوشی، رنگ آفتاب جمال ملکہ آپاک طلوعی کو، چو ماہ تابان، چو ماہ 14 پیما بہ تا پاد گرک در و گوہر، گوہر و لباس حریریں و نیم تاج الماسیں بہ سرا چو خرمن ماہ پیما داخل ایوان بیت۔ از چم امیر ارسلان نامدار کہ بہ جمال فرخ لقا کپت، ناگہان بے شک چہ جاگہ پاد اتک۔ پرت بگلی پچ کتاں، ملکہی چون جان شیرین دربر کشت، چنت گوشی بوسے آبداریں چہ رخسار گوشی گپت، دست ملکہ گپتی، تک سرا برزا برتی و آئی ہم وتی کرا نندینتی۔ ملکہ بہ ملکہ لگے پہ تچگا، گوشتی، اے امیر ارسلان، تو دگہ رو دارے کہ بہ صورت منیگا بچارے نگاہ بکنے؟ از بس کہ ہبر منی نشکو، بہ اے روچ تو منا دور دات۔ دست دیوان و آپریتاں آہرمنان من کپتوں، چہ مشقتاں کہ من کشتہ۔ امیر ارسلان ءَ گوشت، تئی بلا پہ منی جانا، اگرچہ بہ خدمت تئیگا من روسیاں اوں، لیکن دیت چو تو چہ عاقبت ءَ تئی پشتا ماتکوں، پولازرہ دیو بہ اقبال ءَ تئیگا کشتوں، کمر وزیروں کشت۔ الحمدللہ یک بار دگہ من چم پہ تئی جمال ءَ روشن بیتاں۔ مینائے شراب پیش کشت، جامے نوشتی، جام بہ ملکہ دات و غذائے وارت۔ ملکہ ہم آ شراباں تمام بہ امیر ارسلان ءَ پشت مہ پشت ءَ وارینتی کہ ہنچو مستی شراب ءَ دگہ چیزے نہ پہمتی۔ ملکہ کہ دیت امیر ارسلان مست بیتگ، گوشتی، قربان بباں من۔ دلوں لوٹی کشگا پولازرہ دیو ءَ منی واسطہ تعریف بکنے بگوشے۔ امیر ارسلان ءَ تمام ماجرا گوشت۔ ملکہ ءَ گوشت، حالا ہنی آ زہم زمرد نگار ما کجا ہستیں؟ امیر ارسلان ءَ گوشت، اشیں منی سرین ءَ بستہ۔ ملکہ ءَ گوشت، پچ کن، درست چہ نزدیک ءَ منا پیش دار، تماشائی کنوں۔ امیر ارسلان ءَ بے مضایقہ، بے ترس ءَ زہم چہ سرین ءَ پچ کو، بہ دست ملکہ ءَ دات۔ ملکہ ءَ زہم گپت، چہ گلاف ءَ کشت چہ پوشا۔ امیر ارسلان ءَ دیت کہ چماں ملکہ چپ بیتاں، دراتکاں و پریادی کو۔ شاہ ارسلان، مادر بہ خطا حرامزادہ، من و مات پولازرہ بگر چہ دست من کہ شر منی گیرا کپتگ ئے۔ آہ چہ جانا امیر ارسلان ءَ در ات، چہ جاگہ ءَ پرت، یعنی سٹ ات چہ تخت سرا چے و چہ تخت سرا لوٹی بسٹی کہ در پہ آ حرامزادگ، زانے؟ آہ در ات چہ جاگہ ءَ پرت، یعنی سٹ ات۔ و سر در پشت آ حرامزادگ، آ حرامزادگ کہ ناپاک گوشی، بہ کجا روئے؟ مات پولاد زرہ ترت۔ زہم بہ حوالہ امیر ارسلانی کت۔ زہم بہ رانا امیر ارسلان لگت۔ چار لنکک بہ رانا امیر ارسلان نشت۔ زخم، زخم یعنی زہم زمرد نگار و مستی شراب امیر ارسلانی چہ پادا درآرت، بیہوش بیت۔ وقتے کہ بہ وت اتک، دیتی کہ در بستراں حریریں وپتہ، وپتہ و مردے مسنیں اسپیریشیں تاج شاہی بہ سر و لباس و سلطنت در بر، چند نفر ہم بہ دور بستر آیگا نشتگاں۔ پادشاہ دستمالے ماں دستا گپتہ، ماں گریوگیں۔ آ چند نفر آئی ءَ دلداری دئیگاں کہ قربان ببیں ما، شما اندکے آرام بگرے، آرام بگر، مگریوے۔ پرچے اندازہ تو گریوے؟ ما ہرچے سئے داریں بہ کار بریں، تا چاریں خدا چے کنتیں۔ آ پادشاہ گو جماعت، بچہ بازی دئے، چک لیب دارے، کسے کہ زہم زمرد نگار ببیت، چارہ نیستینی مگر یک، آ ہم ملم، آ ملم ءَ چہ کجا بہ دست بیاروں؟ آ چند نفر ءَ گوشت، قربان بیاں، اگر اے جوان وت بہ ہوشا بہ چہ آئی ءَ جست کنیں، شاید بزانت کہ آ مرم کجا ہستیں، مشکل اے ہستیں، ہرچی سعی کنگیں بہ ہوشا نیایگیں۔ امیر ارسلان ءَ یہ آہے کشے، چہ اے دست ءَ بہ آ دست ءَ لیٹت، اے دیما لیٹت، ناگہاں تماماں سجدہ شکر بجا آورت۔ آ پادشاہ تتک، سر امیر ارسلانی بہ سینہ ءَ گپت و گوشتی، فرزند عزیزوں، ترا چے بئیگیں؟ امیر ارسلان ءَ گوشت، جماعت، شما کئے ہستے؟ ادا کجا ہستیں؟ کئے ءَ من ءَ زخم جتہ؟ مات پولاد زرہ من کجا رپتہ؟ آ پادشاہ ءَ گوشت، آ پادشاہ ءَ گوشت، گوشی، فرزند، اول بگا آ مرہمے کہ مات پولاد زرہ ءَ چہ مغز سر پولاد زرہ و کمر وزیر اڈ کتہ، من کجا ایں؟ امیر ارسلان ءَ گوشت، در کیسگا ایں، در کیسگا منیگا۔ تئی حقہ ءَ بلوریں ہستیں۔ آ پادشاہ زیت دست ماں جیب ءَ امیر ارسلان ءَ کت، حقہ ئی ڈنا آرت و بہ دست حکیمانی دات۔ حکیمان زخم پچ کو، واجہ یک کمکے چہ آ ملما بہ زخما ایر کو، فوراً زخم التفات، یعنی شر بی کمکے۔ امیر ارسلان ءَ چم پچ کتاں، دوبارہ گوشتی، شمارا بہ خدا قسم دوں، شما کئے و منا چہ کجا پجا کارے؟ اے قدر بہ من محبت کنگے۔ آ پادشاہ گوشت، اے جوان، ادا اے جاگہ مملکت ارض بیضا ہستیں و من ملک شاہ رخ شاہ پری ہستوں۔ غیر چہ یک جنکے فرزند دگہ نداروں۔ منی جنکا منا، منی جنک جنین بیتہ، ملک خازن پری بیتہ۔ بعد چہ مرگا ملک خازن بہ دست پولاد زرہ اسیر بیتہ و چوکی ملک شاپور کہ بہ صورت سنگ کتہ، من تاب مقابلہ گوں پولاد زرہ نبیتہ منا۔ من بہ نجات ءَ وتی جنکیگا وت رپتگوں، وت نہ رپتگوں۔ اے اگدہ، یعنی اے ٹپ من، اے مہر، اے گرنچ پہ من دلا بیتہ۔ تا تو اتکگئے، پولاد زرہ کشتہ، لوٹتگاں باغ پازر بروئے۔ جنکا منیگا منظر بانو ءَ ترا راہنمائی کتہ۔ کسے پیش من دیم داتہ کہ امیر ارسلان بہ باغ پازر اتکہ، من ترسوں چہ ماتا پولاد زرہ کہ زخمی با آئی ءَ مرسینی، شما چہ احوال آئی ءَ باخبر ببے۔ من دو نفر چہ اپریتاں وتیگاں تئی موکل کتگاں کہ تئی مواظب بباں، چہ دیر دیرا احوالت مواظب تئی احوال ءَ بباں۔ ہمے کہ مات پولازرہ ءَ ترا زخم جتہ، دوئیں آپریتاں با اشتاب شتابان و میدان ترا ہمودا چہ زرتگ ءُ آورتگ ءُ نزیک ءَ منی کرا ترا آتگ ءَ۔ الحمدللہ کہ مرہم اے زخمے ہم تئی وتی گورا بیتہ۔ امیر ارسلان ءَ شکر احسان ملک شاہ رخ شاہ بجا آورت و گوشتی، قربان بباں من، بفرمائے مات پولازرہ من کجائیں؟ ملک شاہ رخ شاہ ءَ گوشتہ، زہم زمرد نگاری زرتگ و تتکہ، من نزانوں کجا رپتہ۔ امیر ارسلان ءَ بہ زہم زمرد نگار ءِ برگا مقدر بیتہ، ہمے پیما کہ مقدر بیتہ و گوشتگی، اے زہم مات پولازرہ و اے زہم مات پولازرہ منا کارے نے، بوشے ملکہ فرخ لکا جنک پترشاہ من کجائیں؟ ملک شاہ رخ شاہ ءَ گوشتہ، من قصر پازر ایں۔ قصر پازر ہم طلسم ہستیں۔ باید مات پولازرہ ءَ بکشے، بسوچے، آئی ءِ پراں ہاکستراں و ہاکستر پولازرہ آں آپ توکا بریچے و آپاشی بکنے، بچنڈتے ہما قصر سرا و قصر دپ دروازگ نی ظاہر بیں۔ آ چہ نہادا امیر ارسلان ءَ در کہ گوشید، دیدار ملکہ دے بہ قیامتا کپت۔ با آ کہ مات پولازرہ چہ من ترستہ و شتہ وتارا پنہانی کتہ کہ دگہ منی گیرا نئے۔ ملک شاہ رخ شاہ ءَ گوشتہ، فعلاً باید تئی زخما معالجہ بکنیں و بہ حکیماں گوشیں کہ اے زخم چند روچا معالجہ بیتیں۔ عرضی کتہ، بعد چہ 3 روچ انشاءاللہ کہ بہ حمام روتیں۔ امیر ارسلان ءَ گوشتہ، اے 3 روچ تدارک بگندے، در اردو ءِ ملک اقبال شاہ بروئے، باید زیت بہ ملک پیروز و شمس وزیر ہم مرہم برسینے۔ آ وقت ما ماتا پولازرہ وڑا جستجو کنیں۔ القصہ واجہ، اے کلیپ شما گوش دارے، 24 دقیقہ بو، 23، 25، او 24، 24۔ نزانوں چونتیں واجہ، 23، 24، ہرچی ہستیں بالاخرہ۔ قصہ منی خیالا واجہ ہمتا داریں ساعت 2 بی۔ سلامت باتے۔ چانو چونتیں مئے چم و ضعیف ما نگندیں ہچ شورے۔ ہاں۔ آ واجہ 24، ہما 25 بگرے۔ 24 و 44 دقتیں۔ 44 ثانیہ ایں شو۔ ما 45۔ ما 25 ایں واجہ اللہ میارے۔ فعلاً 25 دقت شہ گوش داریں، انشاءاللہ شہ قصہ ہمدا داریں چو درنگ نبی۔ سلامت باتے۔ اللہ شما سلامت کن۔ اللہ میارے، اللہ۔ شپاں شما وش با۔ درو درو باتے۔